كما يتمسيو عم نايلومي مشيت مدبنا تاينا هنزارب زي سلمنتايو حدار تقرنيا تبتينو تبلا رستيا زلاتني بزعبا او متاويجن قرب كزارب دنيا له مجمرتا تاخذ غزي زبلايا زي ناي بزعوفيا ناي وفيا غداي بتاع ما قدا سخونالو اب كله محبرة غازيان درو اب امريكا ناتو حساب بنك حساب كفيتو ناتو جنفرا قيمو ناتو دلاديلو خيدالو اب اسرائيل كومو اب اوروباو ناب شودن اب جرمن اب كال هولندن كالوت هاجراتن تفلالي عمامات يقبرلو نخلوتي محبر كدلدلون ك بنك حسابات خفيتهم كمزغبون كم حقاوي تكالك اب مولو اوروبا اب امريكا اب زي اسرائيل كا تمزغبو منقسعاسو يخيدالو خاب زخون يكون معلقات محبر نحيلن ددلن بزغرم فتنت يسبح فحلو انتاي زريكا حيلنا يسنا حساب كل غزي اب شبت تمركوسي اب مانيا تمركوسنا حساب معرخندي وسان مخانو بزخونه بوليتيكاو اسي اسي زريكا زلو لكل هاتي ناي تگرينيا هاغراونت ويا غازياونت معرخندي سور زلو اب دمن عصمن نايتي حزبي تگرينيا هم زلو يزريكا تي ناي بحقي ኤርትራውነዶ ኢትዮጵያውነዶ ቻተ ብሔራዶ ብሔር ሰባዶ ይሎም ህዝብ ጋዚያን መንኖት ኸጥፉሉ ዝሓለፈ 100 ዓመት ሰርሑሉ ለይትን ቀትርን ጻዓሩሉ ስራሕ ብፍላይ ሲያሳ ፈወርቅኻ ዘን ዝሓለፈ 50 ዓመት ሙሉ ዕድሚ ተወፊሉ ሰርሖ ናይ ቻተ ብሔራት ዝብጽውጽዋይ አውጉል ሞጉል ጥራይ ዘይኮይኑሲ በቃ ምስ ሁሉ ሳዕቤናቱም ዝሁሉ ዘውረዶ ስቅያትን مبتتانن كليفكا ግን ከም ባካ ከም ሓፊፉ ይጠፍ ምርአይና ናይ በሐቂ ክስታይ ዝገብር እዩ ናይ በሐቂ ዘገርም ነገር እዩ ከም ዘገርም ከም ተአምር ተራያለን ባዕለ ሕጂ ተመሊሶ ቅድሚ 10 ወርሒ ዝነበረ ሁነታትን ሕጂ ዘሎ ሁነታትን ከወዳድር ከለኹ ናይ በሐቂ ዝገርመኒ ናይ በሐቂ ምክንያቱ ወላ አነውን አው በደረጃ መሪሕነት ተሳተፍ አለሁ ንባዕለይ ግን ክሪኦ ከለኹ ክሕስወልኩም አይደልን ንባዕለይ እትለው ትኽሪኦ ከለኹ ሕጂ ኩሉ ዝፍጠር ዘሎ ኩነታት ክሪኦ ከለኹ ግን ንባዕለይ ገርመን ስለዚ ንኩልኩም ኣብዚ ምንቅስቃስ ኣብዚ መሪሕነት ዘለኹም ኣብ ኣውሮፓ ዲዩ ኣሜሪካ ዲዩ ብፍላይ ከዓ ኩልኩም ተማ ውሽጢ ዓዲ ዘለኹም ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዘለኹም ይሕዋት ከመስግነኩም ደሊ ኣጆኹም ክብለኩም ደሊ ምንቅስቃስና ካብ ዝኾነ ይኹን እዋን እንዳሓየለ እንዳበርትዐ ኸይዳሎ እቲ ቅድሚ 10 ወርሒ ነበረ በአውራጃታት ማዕቂሎም ቀጥፉና ሐማሴን ሰራያ ከለውዛ ይሱ የለን ሕጂ እሱ ጠፊዩ የለን በቃ ገለዝ ዓዘፍዘፍ ዝብሉ ለው ውሕዳት ደናቁር ካብኦም ወፃእ ግን የለን እቲ ኤርትራ ትግራይ ኢትዮጵያ ኤርትራ ኢሎም ከጣፍኡና እንዘለዓለም ጸላእት ክገብሩና ዝሓሰቡ እሱ የለን ሕጂ እሱ ፈሽል እዩ እሱ ተቀይሩ እዩ ኣጋዝያን ሓደ ኮይና እቲ ተስፋ ምቁራጽ ህዝብና ተስፋ ቆሪጹ ሮማይ ድሕሪ ሕጂ ተስፋ ይብልና ዝብል ነበረ እሱ ኻቲ ተስፋ ኻተመሊስ እዩ እቲ ተስፋ ጥራይ ዘይኮነስ ብሩህ ኮይና እቲ ተስፋ እቲ ህዝብና ንሕና ኣለና እቲዮም ጸላእትና ግን ከምዚ የሉ ህዝብና ረድኦሎ ስለዚ እዚውን ዓቢ እንተኣሽሙ እዩ እቲ ተስፋ ምምላሱ ተሓድነት ምርጋጹን ምምጹን ኣብ 10 ወርሒ ዋላ ከም ምንቅስቃስ አበርኩተና ተራና ኳተ ተጻወትና እትወሳኒ ግን ዕድሜን እትዮም አባ ሓጎታትና ናቦታትና ናዴታትና ንኹሎም ነትዮም ዝመንነት እዚ ተሰው ነዝመንነት እዚ ኻ ታሪኹ ስልጣኒን ከይጠፍ ድጻዓሩ ኩሎም ኣብ ነፍሶ ኮፈሎዶ ዝሓለፉ ንዕድሜዮም ግን ኣብ ልብን ቀልብን ኣብ ዕጽምትና ኣብ ደምና ኣብ ዲኤንኤ ናህና ስለጸንሐዩ ንኸነባረብሮ ቀሊ ዝኾነድና ስለዚ ንኹልኩም ዮሃና ክብለኩም ብፍላይ ግን ኣብ ዝሓለፈ መዓልታት መበል 128 ዓመት ሞት عرفتي مسواتي هاتسي يوحنس ወይ ንጉሰ ነገስ ዮሐንስ ዘጽዮን ተባዒሉ ነይሩ እሱውን ኣብ መቀለ ዝኾነ ዲስካሽን ፓነል ዲስካሽን ተኻይዱ ብዙሓት ሰባት ተኻፊሎም ብዙሕ ተባዒሉ ነይሩ ሕጂ ኣነ ብዛዕባ እዚ ናይ
ዮሐንስ ራብዓይ ንጉሰ ዘጽዮን ክዛረቦ ዝደሊ ነገራት ሁሉ ኮይኑ ሓደ እዚ ክንዝክሮ ተኮይና ንጉስ ዮሐንስ ራብዓይ ልዕሊ ኩሉ ኢንተሌክቹዋል ወይ ከምዚ ሓሳባይን ስትራቴጂስትን እዩ ከምዚ ስትራቴጂስት እዩ ልዕሊ ዝኾነ ይኹን ነገርስ ሓሳባይ ንሕና ልክዕ ዮሐንስ ታይኒሩ ንዓና ከምዚ ጋሪባልዲ ኬዛር ንጀርመን ነበረ ንዓናኻ ነታ ጋዝያን ተባታቲና ነበረት ወይ ኣብቲ ናይ ማእከላይ ዘመን ድሕሪ ሙዳቕ ሱን ነበረት ንዑ ሪቫይዝ ንጽዮን ካልኣይ ኔሽን ስቴት ወይ ሃገረ መንግስቲ ኣጋዝያን ከቁውም ዝተበገሰ ኢንተሌክቹዋል መራሒ ንሓና ነይሩ እዚ ናይ ኣጋዝያናውያን ከዓ እሱ መስራት እዩ ኣብ ናቱ ሓሳብ ኢና ሕጂ ንቕፅል ዘለና ስለዚ ብቐንዱ እዚ ምንቅስቓስ እዚ ንናቱ ክብርን ንናቱ ውርሻን ቀጻልነት ናቱ እሱ ዘበገሱ ዕላማ ወዲኡ ንኸይተርፍ ዝተበገሰ ምንቅስቓስ እዩ መቐፀልታ ናይ ትራእስ ተሰማ ኣስመሮም ወልደ ማርያም ትኩሕ ደጎ ኪዳነ ክፍሉ እዚ ኩሉ ህዝብና ከዓ ምእንቲ መንነቱ ታሪኹ መሬቱ ክብርታቱ ዝኸፈሉ መስዋዕቱ መቐፀልቱ እዩ ዝናህና ስለዚ ናይ ንጉሰ ነገስ ዘጽዮን እንተ ኣሽሙ እቲ ናቱ ሌጋሲ ወይ ናቱ ገለ እዚ ንገብሮ ዘለና እዩ እቲ ዝሕዝን ገሊኦም ብዙሓት ኣለዉ ምስ ኢትዮጵያ ትበሃል ሃገር ዶ ምስ ሓበሻ ዶ ምስ ውትድርና ዶ ምስ ገለ ዶ ከተኣሳስሮ ደልዩ ዘተኣሳስር የብሉን ፒር ኤንድ ሲምፕል ብቐሊሉ ዮሐንስ ራብዓይ ነበረ ሕልሙ ንጽዮን ዳግም ምህናፃ ንጽዮን ነጋዝያን ዳግም ምትንሳእ ነይሩ ንዑ ከዓ ንገብሮ ኣለና ንቁፅሉና ምናልባት ላዕልን ታሕትን ርዩ ዝኩሉ ቃሲ ሓሊፍ ክኸውን ዋላ እቲ ቃሲ ናይ ህዝባዊ ግንባር ዝኩሉ ሓረስታይ ዝኸደ ዝኩሉ ናይ ሕወሓት ተጋዳላይ ዝኸደ ምእንቲ መንነቱ ምእንቲ ታሪኹ ምእንቲ ክብርታቱ እምበር ንዑ ፍሪሱ ንዑ ደምሲሱ ሓድሽ መንነት ከምዚ መራሕቲ ሕወሓትን መራሕቲ ህግደፍን ዝነብሩና ዘለዉ ሓድሽ መንነት ሓድሽ ነገር ክፈጥር ዝኸደ ወለዶ ወይ ተሰወ ሓረስታይ የለን እቲኦም ናይ ማርክስ ዲዮም ናይ ሌኒን ዲዮም ወላ ናይ ጻዕዱ መጽሓፍ አንቢቦም ተጸለሉ ናይ ሕሉፋት ጽገማውያን ናይ ባሕቅሆም ናይ ሓድሽ መንነት ሓድሽ ነገር ናይ ምፍጣር ነይሮም እዚ ናህና ግን ኣይነብ እቲ ሓረስታይ ግን እቲ ዝበዝሐ 99.8 ዝኸውን ግን እንታይ ነይሩ ዕላሙ በቃ ነቲ ናይ ኣቦታቱ ኣብ ሓጎታቱ ሃገራዊ መንነት ናቱ ቀጻልነት ምቕጻል ነይሩ ስለዚ ብኡ ከዓ ተኣሽሙ ከይዱ ማለት እዩ ኦኬ እንታይ ክዛረበላ ደሊ እዚኣ ናይ በጀካ እዚኣ ናይዚ ወዲ ሰውራ ዝበሃል ኣሎ ኣብ ኣሜሪካ ተኣሲሩ ብናይ ኢሚግሬሽን ሕጊ ይመስለኒ ግን ወዲ ሰውራ ሕልፍ ዝበለ ኣፍቃሪ ኢሳያስ ኣፍቃሪ ህግደፍ እዩ ብጣዕሚ ብዙሕ በቃ ዝፍክር ኣብ ኤርትራ መንግስተ ሰማይ ከም ዝተቐየረት ኤርትራ ኩሉ ሰብ ጥዒሞ ከም ዘሎ ኩሉ ሰብ ከዓ ዓዱ ክምለስ ኣለዎ ምክንያቱ ኤርትራ ከምዚ ጥዒሞ ኣይፈልጥን እዩ ህዝቢ ትግርኛ ህዝቢ ኤርትራ ከምዚ ጥዒሞ ኣይፈልጥን እዩ ደሰድድ ምክንያት የብሉን ድስደድ ነበረ ከዓ ሰብ ኣታሊሎም ወይ ድስደድ ነይሩ መንግስቲ ኣሜሪካ እዩ ሕብራት መንግስታት ወይ ብሽርሒ ድስደድ ዘሎ መንእሰይ ኤርትራ ኢሉ እዚ ክስታይ ዝገብር ነይሩ ዝሰብኽን ዝዛረብን ነይሩ ኣብ ፌስቡክ ዲ ዩቱብ ሕጂ ኣሲሮሞ ኣብ ኣሜሪካ ኣሲሮሞ ክጥረዝ ንኸይጥረዝ ከዓ ሕጂ ተኣሲሩ ብናይ ኢሚግሬሽን ሽግር ናይ ወረቐት ፀገም ስለዝነበሮ ተኣሲሩ ንኤርትራ ክጥረዝ ኢሎሞ ሕጂ ንኤርትራ ንኸይጥረዝ ገንዘብ ኣዋፅሉ ተባሂሉ መዓት ወፍሪ ግበር ኣሎ ሕጂ ኣነ ትገርመኒ ዘሎ ከብርሁልና እዚኦም ሰባት ንዑ ነዋፃሉ ዝብሎ ዘሎ እንተ ናይ ኢሚግሬሽን ኮይኑ ጉዳዩ ንኤርትራ ምጥራዝ ሕማቕ ነገር ኣይኮነን ንኹሉ ሰብ ብፍላይ ከዓ ብፍላይ ንዑ ኣብ ኤርትራ ምጥራዝ ማለሲ ብፍላይ ንዑ ሕማቕ ኣይኮነን ምክንያቱ ኤርትራ ተጠሪዙ እንታይ ይኸውን ኣብ ኤርትራ እዚ ወዲ ሰውራሲ ኣብ ኤርትራ ምጥራዙስ እንታይ ዘፍርሖ ዘሎ እንታይ ኣብ ኤርትራ ምጥራዝ እንታይ ንዑ ዘፍርሖ ቅድም ንቀዳድም በቃ ንዑ ኤርትራ መንግስተ ሰማይ ኣላ ጽቡቃላ ገደላ ግን ደሓነይ ንሱ ዲሉዥናል ጽሉሰ ዝኾነ ወይ ሓደ ተበላፂ ሰብ ስለዝኾነ ወይ ገለ ስለዝኾነ ይገብሮ ነይሩ ኸውን ግን እንታይ ናብ ዘለና ወይ ነዚ ኩሉ ብድዐ ኣብ ልዕሊ እዚ ኩሉ ስደት ነበረ ህዝብና
كدع سلازخونه وي سسع سلازخونه يسدد له معزرب نيرو ولا نعي بزعبا يوم بزح نغير هتفتف زبل نيرو كن حجي اب ايرترا مترازو نعس انتايو زخفو انتايو بحاتروس ايرترا دحن ولا حماق تهالو بزي حماق زلاتوس معرخ انديو ناب ايرترا متراز نسومال كمان ترازالو زب نيمن سددالو يترازالو وي سينغال يترازالو سب نمنتايو حجي نيرترا متراسي نزي راسي زفرا مغنياتو هجدف ياسروني هجدف اسيرو نخراجو ايرشنوني مغنيات دغاف هجدفي دغافي هجدف سن ايرترا متراس معرخ اندزي زفرا هستاي نعاي انا بلكم زلو خيلي هجدف قتلني ወይ ከሐርደኒ ዘፍራሐን በሪ ዓደይ ወላ ካብ ዘላቶን ለዓደኻት ሁሉ ዓደይ ክትርዘካ ተይሎም ንጥረስ ወላ ሓንቲ እንታይ የለን ዓዲ እንግሊዝ ሞንታይ ክስታ ክገብር ናይ ህግደፍ ስጋት እዚ ህልወንሲ ኩሉ ሰብ ጠሪዝኒ ከማን ክሰጎኒ ባዕለይ ክደፍር ስለዘይክል ክጠሩዝኒ ከማን ደስ ምበለን ነይሩ ኣብ ዓደይ ናይ ጸጥታ ስጋት እዚ ህልወኒ ከምዚ ወዲ ሰውራስ ናይ ድሕነት ሽግር ይብሉን ደጋፍ ናይ ስርዓት እዩ ናይ ስርዓት ደጋፍ ኩሉ ሕጂ ግን نمنتايوم زيوم كلهم نواصالو خيطرزيلو ازو كله وفر زغبر زولوس انتاي شغو على انا بحق يبلكم زولو خت زسم بدن ነገር اتوم ناي بحق نزا هاجر زكونه فقر زي بلوم الو بزعبا زي هجدف نحنا نسون إسياس زبلو امباسادراتهم كونسولاتهم تخفيلهم بسرحو كم وهاب تقاليوم كم قال سرحو السوم يمكن كلي صدرهم زهدمو بزعبان إيرترا أول حان زي بقولهم صدرهم كاب زخفوا له خفيلهم كاب وشت إيرترا زوجون زهدمون السوميهم كم بعل ود سورة كم بعل ود سورة صدرهم من بعلهم نتعدقون يحلهم كتموتها زي كله نتسب كان تخبر كديعها وصيها تسديد كا خمزي لهم كان تخبروا علو حجي أنت تزخف نجر زي intellectual dishonest له كم زي بحثيروس زي كان عنا ناي بحكي كستاي بحاسوت من بار أب حاسون من بار بنسسعي قال حجس انت اذا رئيك ازود سورا زبلو زولوس معرخ اندي سوسعي معرخ اندي متاللي كسعنا سبيو انت اذا رئيك ازولو ناي بحكسي انت يو انا ناي بحكي انت زانا اميغريشن كوينا غدايو نا اميغريشن زخصوتو كوينا ولا حنت حاجه زلي يلن عدو يخيد عدو يملس ولا حن شجر يقولنا اب عدو زخونه سب زلو شجر باكا ناي انت كاب ابن امريكا بزي ورقه بزي زخونه من حقاو شنقه شلب قلب نابله كم من بار ابقاش باركاب علي قدر حارس نبر حشو ولا عند علي قدر دي وي اب تسنيدي خويدو نبر نعوت بونا براي كاب ني امريكا نبرا بزي ورقتم زي قال الكارتتي من بار انت خالق خوينو شغرو كن انت خالق خوينو كال شغر بيت فردي نعنا زي تنغرنا نعنا زي نفوتو بخالق كستلو خوينو ينغورنا كنحجزو كال شغرتلو خوينو ينغورنا كنحجزو إذا أنا إميجريشن تخوينا قل بس أنا إميجريشن تراي قل معنا خستق قبرنا يفتون بحثرو إيرترا خيط الرزيلكا إيرترا خيط الرزن عنا واتسالو نحو زخونة جنزم نقبر كلهم درفت تسريعهم سامي برهاندو برجيدو ودزاجردو كلنا لازم بحال درافاي تسريعة جنزم نواتسالو بكم زي ريستورانت نمنتا إيرترا خيط الرزقن بتعم زحفري نوتيوم أو تساتفو زولهم سباتون أبي إيرترا متراسي معرخ ندز انتاي زخونة يكونن نحر الناي دقاف يقرب ولا نسخون يهون سبز عدو تتريزو انت يخون ما عدو متراس انت هقرب كأسرو قتلو زي كل خوينس انت يشقرو حجز انا يترد عن الناي بحقا جن اتي عبيك لو لاوزولو بقوندو اب هقرف اب نهقرف ابالاتن زوم نهقرف ايرترا زبلو جن ناي بحق اب تكبار جن بزعبا تا ايرترا زبلو اخا خندفرت افقر زي بلو نعاس ولا حد نافقو زي بلو ودي صورة إذا صورة تقولنا يبحكس ديمو أبوينا دين تقادر لا عدي زخي زلوا خيلوس ندابوي عدي متروزنيلوس زي قرعلو زي حبنا ولوس غيره زي خلوا مهنة ثانية يردانني أنت أبي دا يتحقرون دا زخلوا دا كاك زراح ليتن كتر كم يدالو تحقرون عدها خيط الرز خندس ما ترتل كندز واتو لي كندز قلوتني أنا نبحكي وتعشون زخون تكونات نبحكي ولا سكفكا ناي بحكي اتي مورال ديكيد اتي ناي كبرتات مودا ناي بحكي ابزيوم كم زيوم بعل ود سورا هاتريمو ناي بحكي زحزني زيوم ابزو مسؤ ود سورا ايرترا خيطرس كم هاجراو غيركم تقربو زلونكا ناي بحكي هاجراونت فقر مريت نايتا اندابوي فقر نايتا هاغوريو ابتا هاغورو خيطرس كندز
كندز حفر نهاجرو نخيطرز كاب جهن نفسات هاد حنني قلتوني زبسبت وينو جن ناي بحكي وانا ناي بحكي اتيوم درفت اليوم تم ارتستينات وبزولهم عبيتها حسبوا له زي نجر زي تاريخي كله ديجيتال تصحفي كل نجر كنزارو ولينا كل نجر كملسي جن انت قبلكم زلخو جن اتي لاقص جن اخل باتي هاجراويننا هاجرنا نفوتينا بتخا هاجرنا خين طرز منقسنا نفوتينا قال خبل صن حسب ليتنقتر عدنا صبو حجنا عخيد عدخا تبولو اي كيدني كامنا عدي صدوني قتلوني كا ابزي عد حنقوني ويا ابن امريكا بيت ماسرتي متصلمتي ابوم دات عمصكو كسر حشن مبال جن انا ناي بحكي كمزي يسنبدك اي ناي بحكي يفرحك انت ام كوينوم زيوم سمات اندعيزوم ناي قدف دغفتي ناز بزولو حسبوا له ناي بحكي زوار زحفر نغري اوكي نابتيا كالي كزاربلا دلي زلوه بزعبا مسلمنا قرب نيش حد صاري خزارب دلي بزعبا مسلمنا اب مسلمنا الميدا عب معرف حموشت قص 50 حدن على حنتي اب قران يعني انت اتبل باكازا الميدا مسوم جوشن كريستيانسي زخونه يكون كيدان اليانس كي تجبر تبل تقصنا حجي نزيا تقص تقيمهم دما ازيوم اب نابنت اب جاكرتا اب اندونيسيا مالتيو نا اندونيسيا وانا ختمه نايتا ختمه زي كانتيبا ويا محداري تشايناوي كريستياني تمريصو حجيت تشايناوي كريستيان تمريصو كممراطو انت يغبرو نيرون تماسلام نزخونه كريستيانن ايهودن كتمرص افقده كان مخناتو اب قران اب المايدا حموشه معرف حموشه تقسي 50 حدن محمد سي بقى نزيوم مزوم جوش مزيوم كريستيانن زخونه اليانس كي تجبر لكم سلازي كتمرصو ايفقدكم يزمات حجي كله اسلام اب زخونه مواددتهم كريستيان دي وجوس تخوينو نزي اتقس زيميم زمطوا كل اسلاماي كانت يجبر حجتي تشايناوي كريستيان ناي زيناي جاكرتا انتايلو زارب او اسلاميك ديفندرز اوف ديفندرز فرونز بحالو ناي اسلاماوي مكلخال جنبار زبحال حد ناي بوليتيكال سيلف لو اب اندونيسيا بجاكرتا اسو كوم يلو انصاروم كسايغبر سنبر يلو اب تزربها نزيوم كوم زبزولوس كيسمعوا انا ذا المهدا معرف حموشته تقص 50 حد انتقيسوم انصاري زبلوا زولوسي اي تسمعوا ايلو نوسونات نوحدا سبات اب ناي مرجع اخيبام ناي سراح قال خيدو تزاريبو بزيا خمزيا سلازبله بلاسفيمي زبحالالو نو قران سلدصرمكا انصار قران سلتزاربكا يلوم تخصون معت نغرات خيدالو حجي انا انت اقبلكم نزوم نهنا صقماوين افكارت اسلام باكان اسلمنا حواتينا حدينا كم زينات بلو زينا جاكرتا ناي انت اشمر ايوكم اتيوم صقما اتيوم اسلم حجزي كريستياناوي تشاينيز ناي صقماوي ليفتيسيو بهمي مصيمو تاغبرو معات شغراتهم تفطرو زلو بيت فردك خيدالو دحري معات اشمي جيرو حجزي يوم نهنا جن انت يالو تزت حساسبك مسلمنا ديمقراطي سرحني مخنياتو زناي تركي حجه تريو لهم تا يغبروا لهم اسلاميس زي اوروبا مالنا اني اومان جرمن هولان نقولو نجر باكا سلفي تناي تركي شجر حجي باكا اب جرمن نتي ناي وصا غدا مينستر كيمص خلكيلومو اب هولان حدا مينستر كلكيلومو اب غنه مخنياتو اوردوغان نتي ناي بارلمانتاوي بايتاوي زنبره سرعات بريزيدنتاو خيرولو مخنياتو نسون زل عالم بريزيدنت خوم دليو اسلامو سرعات قبر سدلي بنيشتي كومو خوينو حجي معت شجرات زمصلو حجي اتي ام مسلمنا غنزيوم نحنا مسلمنا لكن بفلاي يوصلو بقى نحنا قاليوم عربينا بلو قاليوم احواتينا بلو قاليوم تاريخ لنا يبلو ناتيوم قلبلو كل نجر جن تحانتي كمزاز بلوكم يزوم ات قران قلتي زوم اسلاميك زوم اسلاماوي مكلخال جنبار نا اسلام مكلخال جنبار زبحالو ناي اندونيسيا اسلامي سجل لكن اكيدوم يزاروبلو بخومها ازال مهدا قال ملحجي ازيوم تقامتينا زوم دلي تفتحينا زوم لسلو سبات قران تتنبو صبق نيرو
ቁርኣን እንታይ ይብል ብዛዕባ ዲሞክራሲ ድዩ ብዛዕባ ምርጫ ድዩ ብዛዕባ ግንባር ድዩ እንታይ ተተንብውስ ጽቡቕ ነይሩ ካብ ኣሕዋቲና ሓደይና ከምዚና ትብሉስ አንብቡ መጀመርታ ነቲ ቁርኣን ተረድእዎ እስልምና እንታይ ይፍለጥዎ ኣብ እስልምና ከዓይነቲ ሃገር ስጋብ ሕጂ ዲሞክራሲ ጌራ ምርጫ ጌራ በቃ እስላምን ክርስቲያንን በሰላም በፍቅር ዝነብሩ ለሃገር ኣብ ዓለም የላ ስጋብ ሕጂ እንኳ ሃገር የላ ዋላ ታዳን ዝበሃል ኢንዶኔዥያ ዲ ማሌዥያ ዲስ እንታይ ሽግር ንርኢ ኣለና ስለዚ እንታይ ክብሎም መሲልኩም ነዚኦም ናህና ዛናይ ጃካርታ ጋቨርነር ናይ ቡሳሓኪ ተሃጃ ፕሩናማ ዝበሃልቲ ቻይናዊ ዝኽሰስ ዘሎ ናይ ጃካርታ ማሓዳሪ ኣቲኹም ብዜና ተኸታተልዋ እሞ ተኸታቲልኩም እንታይ ከም ዘሎ ክትፈልጡ ተዘይ ኮይኑ ግን ምስልምና ከም ዘልኩም ያ ምስልምና ምሕሳው ፍቁድ እዩ ኩልኩል ኣይኮነን ከተታልል ፍቀደካ እዩ ከምዚ በቃ እቲ ቁርኣን ኩሉ ነቲ ተጻሒፉ ዘሎ ነቲ እስላማይ ከመይ ነቲ ዓዲ ከም ዝቋጻጸራ ከመይ ሃይማኖቱ ከም ዘስፋሕፍሕ ከመይ ኢኮኖሚ ኣድዩ ገልመለ ኩሉ ሒዝዋ እንተ ከም ዝገብር ይምበረይ ምስልምና ብዛዕባ ዲሞክራሲ ኣይኮነን ብዛዕባ ቁጠባ ኣይኮነን ብዛዕባ ስድራ ቤት ኣይኮነን ብዛዕባ ዝኾነ ነገር ኣይኮነን ምስልምና ብቐንዱ ናይ ሰብኣይ ዶሚኔሽን በቃ ናይ ሓደ ባህሊ ቋንቋ ናይ ዓረብ ዝበሃል ከመይ ተስፋሕፍሕን ከመይ ተኣሽሙ ትገብር ንሱ ከዓ እዩ ዝኹሉ ከባቢ ማእኸላይ ምብራቅ ኩሎም ምስልምና ቶም ቀንዲ ድሳቀይ ዘሎ ካቲ ምስልምና እዮም ደቂ ኣንስትዮኦም ቆልዑቶም ነንሕድሎም እንዳተቃተሉ እንዳተባልዑ ከም ዝዛበ ኣይነብሩሎ ስለዚ ኣነ እንታይ ክብለኩም እታ መልእኽተይ ግን ነዞም ናህና ናይ ፀጋም እያ ዞም ናይ ፀጋም እንተ ሓሰብኩምላ ተራእኹም ማሕሸኩም ተዘይ ኮይኑ ግን ንዝሓውና እስልምና ሓደይና ሓድነት ኣለና ገለመለ እቲ ስርዓት ክብርታት ናይ እስልምና እንተ ታሪኽ ናይ እስልምና እንተ ተራእኹሞ ተታሕዘብኩሞ ዛናይ ጃካርታ ማሕዳርኻ ንዝኾነ ይኹን ሰብ ፅብቕ ትምህርቲ እያ ኣብ ዲሞክራሲ ኣብ ምርጫ በዚያ አልማህዲያ ምዕራፍ 5 ጥቕሲ 50 ሓደ ዘላ ኣብ ቁርኣንካ እንታይ ከም ትምህር ንዝኾነ ይኹን እስላማይ ግልጽ ትእዛዝ እያ ምስ ክርስቲያንን ምስ ኣይሁድን ከይትሰሪሓ ትብሎ ትእዛዝ ኣላ ዝኾነ መፅኡ ተገዚትዎ ዝኾነ ሸኽተይልዋኻ ነዚኣ ዝሰግራ እስላማይ ዳርጋ የለን ነዚኣ ትሰጊርዋኻ ነታ ምስልምና እንታይ ኮይኑ ማለት እዩ ስለዚ ጽባሕ ንጎ ኣጊዶም ዝዛረብሉ ናተይ ሶሻል ቤዝ ወይ ናተይ ማሕበራዊ ሰረት ኣስላሚ እዩ ዝብልሎ መዓል ሕሩይተላ ጀበርቲ ስለ ዘጣቕዕሉ ኣስላም ጽባሕ ንጎ መሪፆም ተሰኪሞም ፕሬዝደንት ናይ ኤርትራ ዝገብሮ ኮይኑ ዝስምዖ ከምኡ ዓይነት ዓዋናት ሰባት ኣለዉ ወይ ከምዚ ናቶም ኣስልምናስ በቃ ናተይ ሶሻል ቤዝ ክገብሮ እየ ዝብሉ ሰባት ኣለዉ ከምኡ ሓፅቡ ተለዉ ኮይኖም ሰላማይ ናቶም ሰብ ተረኺቦም ንዑ ከም ዘይድምፅሉ ወይ ንዑ ከም ዘይድግፎ ካብ ሕጂ ተተረዶም ሕሾም ነይሩ እዚኦም ናህና ደለይቲ ፍትሒና ዝብሉ ግን ደለይቲ ዓመፅ ዝኾኑ ኣብ ስደት እዞም ስደተኛታት ናህና ማለት ስለዚ ናብ ኣገሪፍና ናብ ዛናይ ሎማዓንቲ መደብና ክንኣቱ ዛናይ ሎማዓንቲ መደብና ኣስፋ ሓቢለ ክንዛረበላ ደሊ ዘለኹ እዚ ዝሓለፈ 8 መጋቢት ዝበዓል ነይሩ ናይ ደቂ ኣንስትዮ መዓልቲ ነይሩ ብዛዕባ ግን መጀመርታ እዚ ናይ 8 መጋቢት ናይ ገለኹም ዘይኮነሲ እንታይ ክዛረብ ደሊ እዚ ብኸመይ 8 መጋቢት ኣማና መፅዩ ብኸመይ እዚ ናይ ደቂ ኣንስትዮ ምንቅስቃስ ወይ ፌሚኒዝም ዝበሃል ምንቅስቃስ መፅዩ እንታይ ድሕረ ባይቱ ክንዛረብ እሞ ድሕሪኡ እንታይ እቲ ናቱ ስምብራት እንታይ እቲ ናቱ ውፅኢት ኣብ ኤርትራ ክዛረበሉ ደሊ ሕጂ ፌሚኒዝም ማለት እንታይ ማለት ይመስልኩም ፌሚኒዝም ማለት ብትግርኛ አደኖ ናይ ደቂ ኣንስትዮ ምንቅስቃስ ንበሎ ደሓና ምዕራብ ሕጂ ፌሚኒዝም ናይ ኣድቮኬሲ እዩ ከምዚ ዝማጎት ምንቅስቃስ እዩ ብዛዕባ መሰል ደቂ ኣንስትዮ ኣብ ቁጠባ ኣብ ማሕበራዊ ህይወት ኣብ ፖለቲካስ ደቂ ኣንስትዮ ማዕረ ወዲ ተባዕታይ መሰል ኣለውን እንኳን ሰይቲ ማዕረ ወዲ ተባዕታይ ክገብረን እያ ኣብ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራዊ ነገራሲ በቃ ጉዳያሲ ማዕረ ወዲ ተባዕታይ ክገብረን እየ ዝብል ምጎታ ወይ ስነ ሓሳብ ዘለዎ ምንቅስቃስ እዩ እዚ ምንቅስቃስ ንምንታይ ተጀሚሩ መስልኩም ናይ ኣውሮጳውያን ደቂ ኣንስትዮ ሽግር እዩ ሕጂ ኣውሮጳ ጻዓዱ እንታይ ፀገም ኣለዎ ናይ ጻዓዱ ፀገም ትቐንዲ ነገር በቃ ዓለም ኣውሮጳ እያ ነይራ ስጋ ብዚ ሕጂ ስጋ ብፍላይ ሕጂ ናይ ቻይና ናይ ኤሽያ ምዕባል እዩ ዓለም ዝቕየር ዘሎ እምበር ዓለም እንታይ እያ ዓለም ኣውሮጳ እያ ኣነ ሓንቲ ትዝከር ደስ ዝብለኒ ነገር ኣላ
ማኦ ናይዚ ቀዳማይ ኩናት ዓለም ካልኣይ ኩናት ዓለም ቸርማን ማኦ ዛ ቦምበር ማኦ ናይ ቻይና ነበረ እንታይ ዝብሎ መሲልኩም ናይ ኣውሮፓ ሲቪል ዎር ዝብሎ ወይ ናይ ኣውሮፓ ሕድሕድ ኩናት እዩ ዝብሎ ማለት ናይ ኣውሮፓ ኩናት እዩ ግን በቃ ጀርመን እንግሊዝ ኣሜሪካ ንሕድሕዶም ተዋግኡ ግን እንታይ ኢሎም ፀዊዖሞ ናይ ዓለም ቀዳማይ ኩናት ዓለም ካልኣይ ኩናት ዓለም ኢሎሞ እቲ ኩናት ግን ኣውሮፓ ጥራይ ነይሩ ኣካል ዓለም ኣብ ኩናት ኣይነበረትን ግን ንሶም ዝገበርዎ ግን ዓለም ጌራቶ ማለት እዩ ኣውሮፓ ኩሉ ነገር እንታይ ንዖም ዓለም ኣውሮፓ ዓለምያ ኣሜሪካ ዓለምያ ካልእ ዓለም ኣይኮነን እቲ ናይ ብሓቂ ግን ኣብ ኣውሮፓን ኣሜሪካን ዝነብር ህዝቢ ዓለም ስክንደይ ኣብ ኣውሮፓ 500 ሚልዮን ድዮም 600 ሚልዮን ኣለዉ ኣብ ኣሜሪካ ሕጂ 300 ሚልዮን ኣለዉ ኩሉ ሙሉ ተደማሚሮም ሲብድሓን ኣውሮፓ ዌስት ዝበሃስ ካብ 1 ቢልዮን ህዝቢ ይበዝሕኒ ኣብ ዓለም ግን 7 ቢልዮን ህዝቢ ዘሎ እቲ 6 ቢልዮን ህዝቢ እዚ ኣብ ኣውሮፓን ኣሜሪካን የለን ኣብ ምዕራብ የለን ግን ምዕራብ ግን በቃ ምዕራብ ዓለም እንታይ ገይሩ ዝወስዳ ዓለም ማለት እዛ ምዕራብ ማለት ግን ኣይኮነን ሓሶት እዩ ሕጂ በቃ ከምዚ ማኦ ዝበልኩም በቃ ቀዳማይ ኩናት ዓለም ኩናት ኣብ ኣውሮፓ ነበረ ኩናት እዩ ግን እንታይ ሎም ፅውዖ ወርልድ ፈርስት ወርልድ ዎር ላይክ ናይ ዓለም ቀዳማይ ኩናት ሎም ፅውዖ ካልኣይ ኩናት ዓለም ኣበይ ነይሩ ኣውሮፓ ነይሩ ግን ካብታይ ኢሎም ካብ ፅውዕኑ ናይ ዓለም ካልኣይ ኩናት ዓለም ኢሎም ካብ ፅውዕዎ ሕጂ ኣይኮነን እሱ ናይ ኣውሮፓ ከምዚ ቸርማን ማኦ ቦምበር ማኦ ዘቱም ዝብሎ እሱ ናይ እንታይ ነይሩ ናይ ኣውሮፓ ኩናት እዩ ነይሩ ሕጂ ኩሉ ናይ ኣውሮፓ ስነ ሓሳብ ናይ ኣውሮፓ ዝመፀ ነገር ከዓ እንታይ እዩ ናይ ዓለም እዮም ዝገብርዎ ሕጂ እቲ ፅቡቅ ነገር በዓል ቻይና በዓል ጃፓን ብፍላይ ዘን ናይ ኤሽያ ሓያል ሃገራውነት ዘለዎን ንኣብነት እዚ ናይ ደቂ ኣንስትዮ ተሓዛ ኣውሮፓ ኣብ 16 በቃ ደቂ ኣንስትዮ ስጋብ እዚ 1960ታት ኣተሓዛ ደቂ ኣንስትዮ ብጣዕሚ ሕማቕ ነይሩ ኣውሮፓ ደቂ ኣንስትዮ ዝኾነ መሰል ኣይነበረንን ከም ሰብ ኣይቆፀራን ነይረን ኣብታ ሽሙ ዋላ ዝኾነ ኩሉ ሕማቕ ነይረን ኣውሮፓ ኣብ ኣውሮፓ ሕማቕ ነይረን እንታይ መፅዩ ማለት እዩ እዚ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ምንቅስቃስ መፅዩ መሰለን ክሕሎ ብዙሕ ቃስ ተገይሩ ኣብዚ ሕጂ ንሪኦ ዘለና ተዛማዲ ነገር ካብ በፅሕዎን ኣብ ኣውሮፓ ሕጂ ኣብ ኣውሮፓ ከምኡ ሽግር ስለ ዘለዎን ግን እዚአን ናህና ደቂ ኣንስትዮ ከዓ ከምኡ ሽግር ነይርዎን ማለት ኣይኮነን ወይ ናይ ጃፓን ከምኡ ነይርዎን ማለት ኣይኮነን ወይ ከም ናይ ቻይና ከምኡ ነይርዎን ኣይኮነን ምክንያቱ ኣብ ዓለም ተፈላለየ ባህሊ ተፈላለየ ኣተሓዛ ናይ ደቂ ኣንስትዮ ኣለዎ ኣብ ጃፓን ተራ ናይ ደቂ ኣንስትዮ ትርጉም ናይ ፋሚሊ ካልእ እዩ ኣብ ቻይና ካልእ እዩ ኣብ ምስልምና ካልእ እዩ ኣባና ካልእ እዩ ኣብ ኣፍሪቃ ካልእ እዩ ኣብ ተፈላለየ ህዝቢ ተፈላለየ ነገር ኣለዎ ግን እቲ ዝሕዝነካ ነገር ናህና ናይ ኣፍሪቃ ኦኬ ኣፍሪቃ ዝኾነ ናቶም ባህሊ ድዩ ያታ ድዩ ገለ ይነበሮም ቅድሚ ኣውሮፓ ምምፆም ናህና ግን በቃ እዚ ኣውሮፓስ ከምዚ ጭቆና ነይረን ደቂ ኣንስትዮ ናህና ጭቆና ድየን ነይረን ናይ ብሓቂ ጭፍልቃ ድየን ነይረን ኣብ ሓጎታትናስ ናይ ብሓቂ ሕማቕ ሰባት ድዮም ነይሮም እንታይ ልካ ኣይኮኑ ኣባናስ ኣይኮኑ ኣባና መዓት ጭብጢ ታሪክ ኣሎ ሓደ መምህር ናይ ኣስመራ ዩኒቨርሲቲ ላዕለዋይ ዳኛን ሙሉ ብርሃን ሽማቡ ረስዒዎ ሕጊ መሰል ደቂ ኣንስትዮ ብመንፅር ሕጊ እንዳባ ዝብል መፅሓፍ ፅሒፉ ኣባና ደቂ ኣንስትዮ ናህና ብሸውዓተ ዓንቀፃት ዝበለፀ መሰል ነይርዎን ኣብቲ ሕጊ እንዳባ ካብ እዚ ናይ ህግደፍ ሕጊ ሕጂ ዘምፅኦ መሰል ናይ ደቂ ኣንስትዮ ሓሊሉ ዘምፅኦ እሱ ነይሮም ብሓፂሩስ ናህና ደቂ ኣንስትዮ ቅድሚ 500 ዓመት ዝበለፀ መሰል ነይርዎን ካብ እዚ ሕጂ ዘለዎን መሰል ቅድሚ 500 ዓመት ዝበለሰለ ነይርዎን ግን ኣነ ንኩልኩም ነዞም መንእሰያት ክነግረኩም ኣነ ዘርከብ ኩሉ ኣደይ ዓባይ ዝበለፀ ናብራ ዝበለፀ ክብረት ነይርዎን ካብዘን ሕጂ ዘለዋ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ደን መሳተይ ደን ማሓዙተይ ደን ኩሉ ነገር ኣደይን ዓባያታተይን ሓትነታተይን ኣሞታተይን ዝነበረ ናብራ ይበልፅ ክብረት ካብዘን ሕጂ ዘለዎን ልክዕ እንታይ ኣሎ ትፈልልዩ በቃ ነደይ ፍሪጅ ኣይነበራን ወሽን መሽን ኣይነበራን ከምዚ ዘለኒ ፋሲሊቲ ወይ ከምዚ ንሕዋተይ ደን ዓይ ዘለኒ ፋሲሊቲ ነበረን ቴክኖሎጂ እቲ ክብረት ግን እዚ ነደይ ዝነበራ ግን ሕጂ ንዕን የብለንን እቲ ክብረት ዜሮ ዜሮ ሰብ ከዓ እንታይ ዘንብሮ ምክንያቱ ሰብ ፓርፐዝ ኣሎ ኣፍ ክፍጠር ከሎ ዝተፈጥረሉ ምክንያት ኣሎ ወዲ ዝኾነ ሰብ እንተኣሽሙ እዩ እዚ ብሓፂሩስ ኩሉ ሰብ ማዕረ ክብረት እዩ ዝግብኦ ወዲ ድዩ ጓል ኣንስተይቲ ማዕረ ክብረት እዩ ዝግብኦ
ግን ወድን ጓልን ግን ተፋላለየ ተፈጥሮ ይዘሎ መተፋላለየ ነገር ይዘሎ ባይ ዲዛይን እግዚአብሔር ዲዛይን ክገብረና ሁሉ ተፋላለየና ኢና ሕጂ ጓል ተፈጥረት ይዝብል እግዚአብሔር ንወዲ ንክትሕጉዝ ያ ተፈጢራ ንወዲስ ክትሕጉዞ ምክንያቱ ወዲ እንታይ ይኮነ በቃ ፐርፌክት የሆነ ወዲ ጸገማት አለው ወዲ ክፈጠር ከሎ ጸገማ ስለዘሎ እግዚአብሔር ካን ክትሕጉዞ መፈጢሩሉ ጓል ሕጂ ስርሓንታይን ወዲ ክትሕጉዝ ያ ምክንያቱ ወዲ ጎደሎ ብዘይ ጓስ ወል ሓንቲ ይብሉ ሕጂ ንኾሚ ተፈጢሩ ብኾሙ ኸዓ እንታይ ሽመፅ ነይሩ ኣብዚ ናይ ምዕራብ ፍልስፍና ግን ናብቲ ዝበልኩኹም ናብቲ ፌሚኒዝም ወይ ናይ ኣብ ምዕራብ ናይ ደቂ ኣንስትዮ ምንቅስቓስ ግን እንታይ መፅኡ ሕጂ በቃ እዚ ንሕና ልክዕ ከምታ ናይ ሶሻሊዝም ወይ ናይ ማርክሲዝም እያ እዚ ማርክሲዝም ተፃሕፈ ኣብ 18 19 እዚ ናይ ኢንዱስትሪያል ሪቮሉሽን ቅድሚኡ ኸ እዚ ናይ ፊውዳሊዝም እቲ ኣብ መንጎ ሃብታም እቲ ካፒታሊዝም በቃ ናይ እንግሊዝ ሰራሕተኛ ዝኾነ መሰል ናይ ኣውሮጳ ዝኾነ መሰል ስለዘይነበሩ ሕማቕ ስለዝነበሩ ቅድሚኻ በቲ ኣብ ራሽያ ድዩ ኣብ ምብራቕ ኣውሮጳ ዝነበረ ምስልነት ሕማቕ ስለዝነበሩ ማርክስ ንዑን መፍታሕ መፅሓፍ ፅሒፉ ማርክስ ንኸምኡ መፅሓፍ ፅሒፉ ነቲ መፅሓፍ ፅሒፉ ሕጂ እቲ ናይ ኣውሮጳ ሽግር ኣብ ንኣውሮጳ ናይ ኣውሮጳ ሽግር ተፃሕፈ መፅሓፍ ከዓ ናባና ናበይ ኣምፅኦሞ ማለት እዩ ናባና ልክዕ ነዚ ናይ ደቂ ኣንስትዮ ምስ ከምፅዎ ኸ ናባና ኣምፅኦሞ ሕጂ ዝኾነ ሰብ ክርድኦ ስጋብ 1970 ስጋብ መስዋዕቲ ኢዳ ነኽፍሉ ቃስና ሃገራዊ እዩ ነይሩ ሃገራዊ ማለት እንታይ ማለት እዩ ሃገራዊ ቃሲ ነቲ ዝነበረ ቅድሚኡ ናይ ኣቦታትና ናይ ኣቦሓጎታትና እንታይ ምግባር እዩ ዓቂብካ ላዕላውነትና ምርጋፅ ነይሩ ነቲ ክብርታትና መንነትና ዓቂብካ ስታይ ማለት ነቲ ላዕላው መንነትና ቅብና መንነትና ዓትዕቅብ ሃገር ወይ ላዕላዊት ሃገር መፍጣር እዩ ነይሩ ኢሳያስ ምስ መፀ ግን እቲ ቃሲ እንታይ ኮይኑ ካብ ሃገራዊ ናብ ሰውራዊ ኮይኑ ሰውራዊ ሕጂ ሰውራዊ ማለት ሰውራ ማለት ሪቮሉሽን ማለት ከዓ ነቲ ዝነበረ ኩሉ ደምሲሱ ኣዕንዩ ሓድሽ ነገር ተኸገበር ዝተበገሰ እዩ ነይሩ ዝክፈጥር ተበገሰ እዩ ነይሩ ሕጂ እሱ እዩ ሕጂ እቲ ሃገራዊ ነበረ ቀደም ቃሲ እንታይ ነይሩ ነቲ ናይ ኣዴታትና ክብረትን ኣተሓሕዛን ኩሉ ኣብ ባህልና ዝነበረ እንተራን ዓቂብካ እንታይ ምግባር እዩ ስድራ ቤት ዳግም ምጥያሳ እዩ ነይሩ ምክንያቱ እቲ ናይ ኣምሓራ ባህሊ ናይ ጥንቆላ ማሕበራዊ እምነት ድዩ ገንዘብ ተፈላለየ ምሳናና ኣብ መንጎና ኣምሓራን ተፈላለየ መሰረታዊ ናይ ባህሊ ፍልሊ ዘሎ እሶም ሒዞሞ ዝመፁ ጥልያን ሒዞሞ ዝመፁ ብዙሕ ጉዕዙ ባህሊ ምስቲ ባህልናን ክብርታትናን ደይሳነ ስለዝነበረ ንዑ ኣሊኻ ናህና ባህሊ ምንጋሲ ነይሩ ህግደፍ እዚ ኢሳያስ ክመፅእ ከሎ ግን እንታይ መፅኡ ሰውራዊ ኮይኑ ተቃሲ እቲ ቃሲ ላዕላዊት ሃገር መፍጠራ ዘይኮነሲ እቲ በቃ እቲ ነቲ ሕብረተሰብ ከዓ ብመሰረቱ ምቕያር እዩ ነይሩ ሕጂ ሓደ ክትቂር ተኾንካ ነዚ ናይ ኣውሮጳ ናይ ደቂ ኣንስትዮ ሕቶ ምፅኢኻ እንታይ ምግባር እዩ ምቕያር እዩ ሕጂ ነቲ ሕብረተሰብ ክትቂሩ ኣለካ ሕጂ ኣብቲ ሕጊ እንዳባ ኣብቲ ንህና ጓንሰይቲ እንታይ እያ ናታ ተራ በቃ ኣደ ምዃን ምንክብኻብን በቃ ኣደ ምዃን ምንክብኻብን እቲ ቀዳማይ ተራ እሱ እዩ ከም ሰብ ተራ ዘይኮነስ መንነት እሱ ኣደ ምዃንስ መንነት እዩ ጓንሰይቲ በቃ ትውለድ ተዓቢ ድሕሪኻ ኣደ ትኸውን እዚ መንነት እዩ ካብኡ ታሽሙ ይኮነትን ከምዚ በቃ ንዑያ ተፈጢራ ከምኡ ነይሩ ልክዕ ዝኾነ ክስታይ ነይሩ ናይቲ ሰብኣይ ከዓ በቃ ተኸላኻላይን ዓንጋላይን ክኸውን ይስርሑ በቃ ሰሪሑ ድፋጩ ሰትዩ ገለ ገንዘብ ኣምፂኻ እንታይ ከገብራሉ ወይ ሓሪሱ ድዩ ልምፂኡ ድዩ ገለ እንታይ ከገብራሉ ካላኸል ኣለዎ ማለት እዩ ሕጂ ክልቲኦም ኮምፕሊመንት ይገብር ማለት እዩ ሰብኣይ ናቱ ተራ ኣለዎ እታ ሰበይቲ ናታ ተራ ኣለዎ ከም ዝኾነ ይኹን ነገር ሕጂ እዚ ከዓ ብሕጊ ተፈጥሮ እውን ከምኡ በጊዕ ወሊዳ ኣድጊ ወሊዳ ላም ወሊዳ ንደቃ ከመይ ትካና ክንሪእዋ ከም ጓንሰይቲ ከዓ ከምኡ ትገብር ወተባዕታይ ከዓ ርህቦ ወተባዕታይ ከዓ ይብሉ ንዝምድና ክፈጥር ኣይተፈጥሮም ወተባዕታይ ብተፈጥሮ ከምኡ ይኮነን ከምቲ ጓንሰይቲ ዘላታ ስምዒት ወዲ ተባዕታይ የብሉ ወዲ ተባዕታይ እዚ በቃ ሽግራት ኣለዎ ከምዚ ንዝምድና ኢሉ ኣይተፈጥረን ጓንሰይቲ ግን ንዝምድና ኢላ ተፈጢራ እቲ ሰብኣይ ከዓ ንከምኡ ኣይተፈጥረን ሕጂ ንክልቲኡ ኮምፕሊመንት ተገይሩ ተደጋጊፎም ከዓ እንታይ ይኹን ማለት እዩ ሓደ ኮይኖም እቲ ጓንሰይቲ ዘለዋ ሰብኣይ ይብሉ ሰብኣይ ዘለዋ ከዓ እታ ጓንሰይቲ የብላ ሕጂ እዚ እዩ ዝመፅ ዘሎ እዚ እቲ ናህና ባህላዊ ወይ በቲ ሕጊ እንዳባ ወይ በቲ ኣባታዊ ኣተሓሳስባ ዝኸይድ ሕብረተሰብ እዩ ማለት እዩ
إذا حدش ني أوروبا زمت أنا فيمينيزم زمت أجن وان سيتي معروض تبعتها مرج على حجز مرج أنت دلّي أخت قدر مرج على تدلّي أخت ولد تدلّي عيك تولد مرج أي necessity مولا necessity من الناس يكون مولا حدر مقمات من الناس يكون necessity أنت قوينوات كبرو عدلينك عايت قدفو إمبر كم زي من النتاع يكونن عد مخانسي تابو يكونن وليدا تمرع بوزو حد الناس يكون الناس مرج أي أنت يتناس مرج أجن أب إيكونومي ديو أب زخون يهون نجار كن دلّي أخت قبر كم دلّي أخت نبر أنت حتقبر مالتي إذا حجي مرج الله دلّي أخت قوم بعد يروس مولاد قدام نتا يكونن دحر سراح دحر تمرتي دحر زخون يهون نجار يدسراح دحر زخون يهون نجار إذا ما تصعب زنا فيمينيزم أجندة حجي إذا حالفة 4 عامات كا دك نستيو نازي أنت ماهرة إذا تماهرن أقول كرمتاو ماتود كنستيو معرخن كمزيخن قال لا تبع لها كيدو حجي إذا كله نموتو نكستايز نقبرو زلنا متيح مالتيو انتاي متيو خمس كله نجارين عن مزلنا حجي كونت هذا كنستيو ناس كم يارلو بحن زي فيمينيزم بوق حب جميروس كابش حنت عتمين 7 حجي درجة 5 عامات عطلو 4 7 عامات و4 8 عامات خيدانو 4 8 فرق خفل زبن ناي دك نستيو سبخا تمرتن غوسغاسن سي انت يا فري تلكم نحجي درجة حدر تلمسيس حدر فحفعيل دك نستينا انتاي ترى نمنتاي كم تولدا نمنتاي كم تفطرها ما يفلطاني نحجي مزبزحه አይፈልጣኔ እቲ ሰባይ እቲ ትግርኛ ያዝበኩም ዘሎ ትግርኛ ናይ ትግርኛ ወዲ ናይ በሐቂ ተማዓሹ ናይ በሐቂ ክነግረኩም አቦታትና ሁሉም እዞም አቦታትና ኩሎም ሃያላያት እዮም ነይሮም ኩሎም ዘይተሃራርም ደይሰክር ደይጻረፍ ገለ ይነበሩ ኩሉ ይነበሩ ንኩሎም ግን ዓና ስድራ ቤት ስድራ ዝገበራና ሰብ ዝገበራና ግን አዴታትና ነይረን ተጸሚመን ታይገብሮ ማለት እዩ ምናልባት ትግርኛ ብፍላይ ናይ ትግርኛ ወዲ ውለድ ስጋብ 35 40 ዘአቱ ሃላይ ዝኾነ ትግርኛ ወዲ ይሰክር ይተሃራርም ካሎት ምስካሎት ይድቅስ ይወጽ እንታይ ይገብር ድሕሪው 40 መጸግን ተጸሚማ ግን እንታይ ትገብሮት አዴ 40 ክበጽሕ ኮለ ካብታ መስመሩ ይሕስብ እቲ ዝበለጸ ሰብ እቲ ዝሓየለ ሰብ ይኾን ይቀየር ምክንያቱ እቲ አዴ እንታይ ስለ ዝገብር ያ አባህልና ኣሎ ምስላ ከምዚ ወዲ ርእስ ገዛይ ሰብአይ ርእስ ገዛይ ናይ ገዛ መራሒ ርእስ ገዛይ ጓንሰይቲ ከዓ ክሳድ ናይ ገዛ ሕጂ ንርእስ ከዓ እንታይ ዝገብሮ የማን ጸጋም ዘብሎ እንታይ ክሳድ በኸል አዘራርባ ወላ ሰብአይ ርእስ ተኾነ እታ ሰበይቲ ግን ክሳድ ኮይና ንስ ገዛ እንታይ ትገብሮ ማለት እዩ ትዝውሮ ተአዲዮስ እትሞርሖታ ገዛ አዴታትና ሃዎም የነረን ክሳድ ናይ ገዛ ኮይነን ነቲ ገዛ እንታይ ይገብሮ ነቲ ስድራ ቤት ሞርሖ ይዓልዮ ሕጂ እዚ ሓደ ደምሶሶ ዘጥፎ ነገር ተኮይኑ ካንታዩ እዚ ናይ ፌሚኒዝም ናይ ደቀ አንስትዮ ምንቅስቃስ ካና እዚ ይጥፊዎ ነዚ በቃ ድሕሪ ሕጂ ታጓንሰይትን ተርአናታ ነቲ ፋሚሊ ምጥርናፍን ፍቅሪ መሃብን ላይን ስምዒታው ኮንካ መሓዝን ዘይኮነ እንታይ በቃ ምሰባያ ማዕር ምዃና እቲ ባሕቲሩ ዝናታ ተረኻ ሕሱር ምዃኑ ዘይከብር ምዃኑ እንታይ ዘይሩ ባሕቲሩ በቃ ንደቃ ምምጋብ ንደቃ ሓዳረይ ምባል ንሰባያ ምጽማም ንሰባያ ብፍቅር ገለን ዳአለት መሓዝ ከም ናይ ድኽመት ከም ናይ ዕሽነት ተቆፂሩ ነዚ ተሃሪሙ በቃ እንታ ኮይኑ ማለት እዚ ኩሉ ንሪኦ ዘለና ሕጂ ሓዳር ተበቲኑ እዚ ናይ ትግርኛ ናይ ወዳት ጸገም ሕጂ ሓድሽ ተጀመረ ይኮነ ኩሎም አቦታትናሲ ካብዚ ሕጂ ዘሎ አሰባይ ይኸፍኡ ነይሮም ካብዚ ሕጂ ዘሎ ናይ ትግርኛ ሰባይ አቦታትና ኸፍኡ ነይሮም አቦታትናሲ ኩሉ ግዜ ታያሎ ግን እንታ ብለኩም ዘሎ እቶም አቦታትና ግን ኣብ ሓደ ደረጃ ሓሊፎም የምታይ ዝኾኑ እዚ መስመሮም ዝሕዙ ልክዑ ጸገም ስደት ዝፈጥሮ ሽግራት ኣሎ ንኣብነት እቲ ናይ ኢኮሲስተም ኣሎ ኣቦኻ ሽማግለ ኮይኑ ዝዓለይካ ዝመርሓካ ስደት የለን ሕጂ ካልኣይ እቲ ሰብኣይ ናይ ትግርኛ ኣብ ኣውሮጳ ኣብ ኣሜሪካ ምስ ተሰደኻ እቲ ኣብ ዓዲ ዝነበሮ ስራሕ ድዩ ናይ ቁጠባ ኩነታት ድዩ ገለ ይስእኖ እዩ ብሓፂሩስ መብዛሕትኡ ግዜ ኦድ ስራሕ ምሻሎ ዘይጠቅም ስራሕ ሰሪሑ ዝነብር
ولا أبتي تصبو سرح له تصبو جلز تبهلها بسنك ريسيزم عليه النت كأخذ الجزء ناتو كونفيدنس ناتو نفسه تأمانات أوروبا متيس كم تبع عدد سمعوا نبرة أبونا بحقنا سمعوا نبرة نفسه تأمانات وي بوزيتيفيتي بزعما نفسه سمعوا تقرنيا إلا صغير الجهار عفرفر بالنبرة أبكر متعدا بتسحو أبكر متعدا ويابسرحو تشقر يرو زي نبر تقرنيا إلا كله تشقر يرو إذا نبر فرح نبر إذا إمباكت له سنبرات له أبتي زمدنات هذا له مسبيته مسدوق تراجع كونه اسمه زخانة سن مهناتو أنت نفس تأمانة يلل فرح له زقات له نخل نقدر تنفكاي مهناتو رد أخا تنقت فترة الكايسو سوس لزخانة خا زرع علينا تنقت يعني حنقول سجمات أبدك تبعته أبدك نسيون لا زول له مالتي 0-0 جنت أبلكم زولو نزخل زوم جن أتي أبلع الخبرتاتنا بحجروس أتانا هنا قدام ميت خبرت مزلا سدرا بيتها قدام ناي عقا زي أنا وان أوريتا وخبرتاسي تقداميس أتمت سدرا بيتها نعم نز سدرا بيت عدي نتعنت زي سرعة حقي تمرتي أقول زين انتن خبرتاتنا نبلن زلنا تقداميت كندم كنت مت سدرا بيت فابريك نهاجري أزيناي فيمينيزم أزيناي دك نسيم منقص تقدميتي سدرا بيت كنا نايتا سدرا بيت بيلار كندي عندها أتأديها حجتها تكون زلا من النتا دس نازلوا من النتا أدنى زي كونس من النتا مرجع بقى مرجع الوقت اللي هتقدر حجي مرجع هتمرس ديا قالوا وادي خمرج قالوا وادي وان سيكنا بحكي هذا تحكي لكم زلكم كوناو تصلام قال سيتي ابز معرام مصيها تصلام يا خمسه باي تقصرنا ناي صعدا سوسايتي تحكي زي اترف فاميلي هاللي واقله هاللي سمعت نغراتي زلو قال سيتي شجرات حجي معت داتا له اب امريكا تصلمتي أمريكاوين ديجري زلون لعل السوسة 700 خيت مرعوين زارقة أنت تماهرنس خيت مرعوين زارقة مهناتو تتسلم كمرعوين زقبول لعل الفرق لعل السوسة 7 بيت ما أسرتي زقمت ويك أي تماهرن إذن الشجر زخا حجنا منا ما ممتي تجبر مصنعتي تبدأتها إلا إذا بس حد كان السيا تقرنيا زلون كن كنا الحين خيت مرعوين زارقة زلون أوروبا كيت مع راس 4-5 ذاتها قصر يبلن كلن كأب بتصموا تساقين بزي ولا بزي حدار كأنت هاي زخنا مخنياتو تحبرته سمتايلو تمرتي وساني بقى أخت مهار لكي نفسي خد لكي كم زي تحدار ترجم كم زي يقولوا مولا ترجم كم زي يقولوا يلا خم زي يقولوا تماهيرن بقى تماهيرن جزال لون ماكينة لون مورجيج كفيلن قالوا كل جيران قال بينك وين داشت يا أخي أنت قبل هيدك قصة ولا حنتي بالله بتعرف كسا زي يقول حليفا أنت أشو مزبلاني معناته 0-0 نقوان سيتي بتفوت راس إيموشن يا كل جزء زفكرة زكانا خنا زاليا كستايز جلس اللي حجي كوم سلزون هلك حابتنا ولا نهانت يالو ناي بحكي محچنكت مع تصلالي محتني الكول ديو ناي قال خانت يالو مع شجرات له حجة أوروبا زلوا شجر كتريو يدخلنها سلزي زي أنت تمرعان أتي أنت مرعوها مبزحة أنت حدار زلون وي دزبز حافتح تبتنا حدار قطري يقولون ولا تبتينا كمان مبزحة جزين أنت هيدا اللي يفتانين اليوم مع حدار زلوها اليوم أنا بقول كي تجبر مصنعتي مبزحتهم سفوتو خام تاي أبو كتيز نبر سلام عليني بحداري فقر لني رومانتيك اللي خمدنا يبوتاتنا عباياتنا زنبر حدر اللي زبسب أنا درجة قواني فلني رئي فلتني كله نجرهم تاي نبر أبكر ولا ويدنبر أنت عجبكم دول خنايز كله مسرت أو شجر مسرت سورة مشجراجن إذا فيمينيزم أيديا يوزي بيز باغمبار أميدا زعتوي شعوو تماهيرو حجها همادي زبحلا حيزونو زخدا زلو حساب ولا بزدقها أنت يزخبرو زلو أنا جري حجي إذا سنة حساب زيو حضرنا تقرنيا بتينو بر تقرنيا ودي أي مثلاً ولا حنت تشمتي إلا نتيوم قدم نورو تقرنياس سبعي يقوموا سبعي كم دوقهم يزخون سبعي سي
ፀገም ኣሎ ኣብ ዝኾነ ሕብረተሰብ በቃ ሰብኣይ ዝምድና ክፈጥር ኢሉ ኣይተፈጥረን ኣብ ሓዳር ጥራይ ዘይኮነስ ሰብኣይ ኣብ ሂወቱ ክንደይ ዕሩኽ እዩ ዝቕየር ምስ ሓደ ዓርኪ ገይሩ ዝኣርግ ሰብኣይ የለን ኣዋልድ ኣነ ፈልጠነ ቀደም ናይ ቆልዑተን መሓዙተን ስጋብ ዝሞታ መሓዙተን ጓንሰይቲ ያለው ኣብ ተፈጥራ በቃ ሪሌሽንሺፕ ወይ ዝምድና ጌራ ምስ ኣስቲ ጌራ ናይ ምኸነ ውሕ ግዜ ዓቕምላ ዋላ ተይግበረሲ ኣብ ሞኣል ኣብ ዕድሜያ 3-4 መሓዙት ወይ ኣብ ከባቢ ዝገበረቱ ካ እንታይ ኣትኸውን ወይ ምስ ክስታይ ዘለዋ ሰብኣይ ግን ኣብ ቢዝነስ ድዩ ኣብ ዕርክነት ድዩ ኣብ ገለ መዓልቲ ዓርኪ ዝቕየር ዓርኪ ምክንያቱ ተፈጥሮ እዩ እግዚኣብሔር ከምኡ ገይሩ ይፈጢሮ ክትቅይሮ ትኽእል ነገር የለን ኣብ ናይ ተፈጥሮ ሰብኣይ ዝቕየረ ነገር የለን እቲ ዝቕየር ዘሎ ግን ሕጂ ኣብ ሕብረተሰብና እዩ እቲ ሕብረተሰብና እቲ ዝሕዝን ነገር ከዓ ይሄ ናይ ፃዓዱ ሽግር ኣምፂኻ ናይ ፃዓዱ ሽግር ከዓ ናበይ ኣምፂኻ ማለት እዩ ኣብቲ ናህና ሕብረተሰብ መፅዩ እቲ ንፃዓዱ ኢሉ ፌሚኒዝም ንናይ ፃዓዱ ደቂ ኣንስትዮ ሽግር ክፈትሕ ኢሉ ተፈጥረ ስነ ሓሳብ ንዘየለ ትግርኛ ኣብ ትግርኛ በቃ ናይ ህግደፍ ፕሮፓጋንዳ በቃ ንዴታትናስ ህግደፍ ካብ ቦታትና ሓራ ከም ዘውፅአን ደቂ ኣንስትዮና ሓራ ከም ዘውፅአን ኣብ ቦታትና ዝጭፍጨፋን ይጭቆናን ሽየጣን ከም ዝነበረ እቲ ኣነ ሓጂ ክነግረኩም ኣብዚ ናይ ኤርትራ ብልኹም ኣብ ኤርትራ እዚ ብዛዕባ ናይ ትግርኛ ያዛረብ ዘለኹ ኣብ ኤርትራ ኣስላም ኣለው ስጋብ ሕጂ ኣብ እስላም ጓንሰይቲ ሰብኣይ ትቁፀርኒ ኣብ እስላም ኣብ ኤርትራ ዘሎ እስላምሲ ሰብኣይ ትቁፀርኒ ወል ሓንቲ መሰል ዝበሃል ነገር ብለንቲ ሰብኣያስ ድላይ ክድል ላይ ክፈትሓ ክእል ኣብ ርእሲያ ሰበይቲ ከምትኽእል ከም ድላይ ክዕመፃ ክእል ከም ድላይ ኣስላማይ ሰብኣይሲ እቲ ሰብኣይ ኣብ ዝደለዮ ሰዓት ኣብ ደለዮ መፅዩ ሴክስ ክገብር ምስኡ መሰል ኣሎ እታ ጓንሰይቲ ከዓ እምቢ ክትብል መሰል የብላ ሕጂ ብዛዕባ ስልምና ህግደፍ ድዩ ወይዞም ናይ ትግርኛ ፀገም ቢገር ተዛሪቦም ኣይፈልጡን እዮም ብዛዕባ ምስልምና ናይ ምስልምና ደቂ ኣንስትዮ ኣብ ኤርትራ ዘለውን ሽግር ኣይዛረቡን እዮም ናይ ኤርትራ ኣስላም ደቂ ኣንስትዮ ከም ዝሽግር ኣሎ ዝዛረቡ ዘለዉ ነተን መሰል ዘለዎን ናይ ትግርኛ ደቂ ኣንስትዮ ንዕአን እዮም ዘዕንዉ ዘለዉ ንዕአን ነቲ ዝዛረቡ ዘምፅዎ ገለ ዘለዎ ስመን እዩ ነተን ናህና ነተን ክቡረት ዴታትና ንፈትዎን ነኽብረን እንትኣሽሙ ንገብረን ንዕአን እዩ ሕጂ ግን ኣነ እንታይ ክብለኩም እዚ ትግርኛ ወዲ ዝኾነ ትግርኛ ወዲ በዲዩ ፅሉል በዲዩ ብሕዋቱ ፅሉል ዘይኮነ ትግርኛ ወዲ የለን ምናልባት ይብለኩም ከለኹም ብተፈጥሮ ናቹራል ባዮሎጂ ወላ ሓንቲ ክትብሎ ኔቸር ወዲ ቀልጢፉ ይልብምኒ ግዜ ወስደሉ እዩ ወዲ ሓንሳ 5 ዓመት ግን ናይ ትግርኛ ወዲ ደቁ ገዲፉ ከማን ይሃድምኒ ሕጂ ከምዚ ክብለኩም ከለኹ ሓደ ክልተ ድርባያት የለዉ ማለት ኣይኮን ድርባያት ኣለዉ ሓደ ክልተ ብፍላይ ኣብ ስደት መፅኦም ተኣሽሙ ዝኾኑ ኣለዉ በቃ ካብ ደቆም ዝሃድሙ ጠፍኡ ኣለዉ ውሱና ሰባት እዮም ውሑዳት እዮም ግን ከምዚ ሬር ኦኬዥን ኩሉ ይኮነን እቲ ናይ ብሓቂ ግን ደቅኻ የርኤካኒ ደቅኻ ከምዚ ገብረካኒ ንደቀን ከም መሳርሒ ተጠቒመን ንደቀን ንሰውተን ደሳቕያንስ ደቂ ኣንስትዮ ግን መዓት ኣለዋ ሕጂ ንደቀን ከም መሳርሒ ከም ዊፐን ጥቀማሎም ግን መዓት እዮም እቲ መወዳት በቃ ደቀይ ከሊኣትኒ ከምዚ ጌራትኒ ኣንፃረይ ከምዚ ጌራቶም ገለ ጌራቶም ዝመፅእ ምክንያቱ እታ ጓንሰይቲ እንታይ ኮይና መንነት የብላን ሕጂ ምርጫ ምስ በልዋ እንታይ ከም ትመርፅ ከማን ኣይትፈልጥን እያ ኣማሲኡ ኸ እንታይ ዝኾነ ኣማሲኡ ከዓ በቃ እተን ግዳይ ከዓ ሰን እየን እተን ዝኸፍአን ዝኾነ ኣማሲኡ ግዳይ ዝኾነ ስንሰን እየን ምክንያቱ ኣማሲኡ ሰብኣይ ንስእና ደቀን ይስእና ገለ ይስእና ብፅሙዋ ተባሒተን ብሕማቕ ኩነታት ዘለዋ ኩሉ ሕብረተሰብ ትግርኛ ከፊእዎ ኣሎ እቲ ዝኸፍኦ እቲ ዝኸፍአ ተደርቢ ዘሎ ግን ደቂ ኣንስትዮና እየን ሕጂ ናይ ደቂ ኣንስትዮና ናብራ ኣውሮጳ ድዩ ኣሜሪካ ናይ ብሓቂ ደሰብደካ ናይ ብሓቂ ተደርብየን በይነን ፋሕፋሕ ኢለን ዘለዋሲ ቁፅሪ የብለን ምክንያቱ እሱ እቲ ናይ ኣዴታትና ነቲ ናይ ባህልናን ግዳይ ናይ ስነ ሓሳብ ናይ ፌሚኒዝም ስለ ዝኾነ እሰን ግደፍዎን ዘየንተራ ዘይተምሃራሲ እተን ተምሃራ በዓል ኣስካሉ መንቀሮስ ልኡል ገብረኣብ እዚ ኣስካሉ መንቀሮስ ሰብኣያ ተኣሲሩ ሳብ ዘይሰብኣብ በዓል ኩለን ሓዳር የብለን ብሓፂሩ ኩለን ሓዳር እተን ናይ ሃማዴ ነዚ ስነ ሓሳብ ለይትን ቀትርን ኣውሮጳን ኣሜሪካን እንዳሰበኻ ኣዴተንና ተጨፍሊቐን ገለ እንዳበላ ኩለን ተደርበን በዓለን ሓዳር የብለን ብሙለን ዋላ እትያ ናይ ደቂ ኣንስትዮ ቦምበር ነዊሕ ዓመት ጌራ ዝኸደት ልኡል ገብረኣብ ካልአይቲ ሰበይቲ እያ ንመጀመርታ ግዜ ሰብኣያሲ ካልአይቲ ሰበይቲ ላቶ ፋዱስ ተክላይ ሃብተ ስላሴ ካልእ ሰበይቲ ኸይድ ክምስሓን ክበልዕ ምሸት ከዓ ናብታ ልኡል ገብረኣብ ኸይድ ሳኻ ካልአይቲ ሰበይቲ እያ ሸኽ ኮይኑ ከም ሸኽ ናይ ስዑድያ ከመስላ ማይታ ኮይና ካልአይቲ ሰበይቲ
تقبلاتو تخيتاني همادي أبومبر تاني هذا همادي أبومبر سي بقى تقبلاتو كان إيش سويت لك حمت الناس السعودية حمت الناس الإسلام كم تخيل كحفرت كا أنت هيتبل أبواتنا أديتاتنا سيتشون قونا نيرن شفلا نيرن السهر أي وانت يزل حج السحب على خلي سبيت خوينا حجي أدي أخهم تتخون عباهم تتخون لول قبر أبدن أبوتها حبوا بحقوتها متيوم نتيخهم زجبر بحقوا وحاس تخليلهم عن تقتيلهم تعش مجبرون يوم تحجن دابا أنت مجبر لا أنت خلا لا حجين اللي بعلان تخوين أريوهم كان أي سبيت كابز زخف حفرة وردات يلا حجي نع لول تعزي كونة تدفينا كبرتاتنا منتنا يدفر زول حج الساجن تقبلاتو تايكلنا الساجن تفهمنيس الساب لكم كله كل أنت فهمنيسان شجرة مستاي الكل مستاي تمرج حاسي يخوينه بقى حجي ولا فيسبوك يا سخيرن متينا فيسبوك كمل أخذ زاربان تايكون زحفرنا قرا يكون أنا بحكي لكم كله كم شجرة كم مستن دس لأني تعشم نقري لنا حجي بعلي ولا قدم ساتي نرجل بترفع ودي أبغى الكريه كله كنت هم ناسي زمت عليه والحنتي تصبغ نقري بالشجرة مستسي سخرامن ستاي شجرات قاسي كاو أتريه تصبغ نقر سيلا بحكي الخاب نفسه زوج عنا زي بقولو كتملس كتلزي قلا خطونه خطري خو زخف نقر يلا حجي زي تمرجع بقى مرجع زبلو خاص زي كبرت كات فيها بقى خدان بحاصري بقى متان تنديو تحنفس انديو بقى فيديو ديو جلديو بلا ساعات كبرت خلنا انا زي مرجع زبلو مسي دك انطفو نسان طفا بقى شجرا مستاي قله مرجع ويك اتماهركا هم زبلو تماهركا زخون يكون ነገር ካዝ مرجع እዚዩት ናይ ደቀ ንስትዮ መሰሊሎም ንዓና እንታይ ዝቆቁና ዘሎ ዝሕዝነካ ግን ከምዚ ንሕና ነዴታትና ንሕዋትና ንዓባያታትና እናፍቀን ዝናፍቀን ሰብ የለን ዝናፍቀካ ዝግረካ ዘይ ምህላው ሰብ ከም ጽምዋ ዝኸፍእ ነገር ኣብ ዓለም የለን ዘፍቅረካን ዝናፍቀካን ሰብ ዘይ ምህላው ካብዚ ዝኸፍእ ነገር የለን እዚ የብለን ደቀ ንስትዮ ዝናፍቀን ውላድ የለን ሕጂ ከምዚ ነዴታትና ዘኪርና ንበኺዮ ንነብዖ كم نعن ذكروا زبكي زنبع لنا حج رصعات ناي بحق رصعات كابز خفي هو تكعلنا بزي فقر من بار ذكر كاسب يلن زنافق كاسب يلن كابز خفي نقر يلن كابز خفي يلن جنزب عينافق كاني مندق عينافق كاني بقى ولا ناي بنك حساب تمليون جنزب كاملينو عينافق كاني ولا حنت يقولوا المهنات ولا حنت يلن زخون يكون نقر كترحبوا دليها خواجة تخفلوا لها أدي نافقة أدي زبخينا كل جزء أدي ذكرى وي لز جوراسين مخناتو لعاي جيرات الليا كتر إيه نتهبن نجر سيبات النياتي فقر ريات النيا كل جيرات الليا شركي حرقيش انت حاتي بس حزيلا مجيبا كستا جيرا بايكا كستا جيرات النيا بصغيرة يكون تأشم مخناتو ريات النيا هيبكا هتركب فقرة سلزهبت فقرة سلزرعتنا فقرة يعني كلها أنا قومينا ديتاتنا حجقنا بيرلوز أبي يزولو أنت هادرقي منزلنا هناس أنت يوم قينا الحجز هذا أنت يبلوكم زلو والسب بغندو زي زمتوغن زي مرجع زبها زي كوناسي عدنت سدرابيت مننتيو نايبوال نستيتنا مننتيو من البات المسلمين هذا خون خلا من تشاينا بهذا خون خلا معرب كون خنكو انت معربان كونو خينوم نصا معرب خيدو معرب تصليم زخونه واغا يبلون ودي حسوري كاب زحاسر ابناي ابناي صعد حبرتسب كا صلام غونسيت ولا حنت تعشون بالله عند تشيبس زحاسرت ነገር እንሳ حجس انت هبلوكم بتينا هنا زي ناي فيمينيزم دومصو بتتام ቤተሰብ ድሕሪው ማዓትናይ አልኮል ሽግር ናይ ድራግ ሽግር ናይ ማሕበራዊ ጸገማ ሽግር ኣብ መንዝርነት ወዲቀን ተድርበያ ብድኽነት انت اشم زخونه قطر يبلن حجي زخلو ግን ታብለኩም ድኽነት ሕጂ ኮነን ጀሚርና ለዕልሚት ዓመት ነይሩ ምሳና ድኽነት ስለነበረና ግን አመንዝራ ተአቱ ትግርኛ ዳርጋ አይነበረት አብድራግ ተአቱ ዳርጋ ትግርኛ አይነበረት አብ መስተዲዮ አብ ከለ ተወደቅ አይነበረት ሕጂ ዝኹሉ ዝመዘሎ እቲ ድኽነት አይኮነ ንዚ ናይ ደቂ ንስትዮ ትምህርት እዚ ናይ ፌሚኒዝም ጓንሴትስ ምርጫ አለው አድላ ያኽትኩም ትኽእልያ حسوا تفللي أبتنا هنان دابا حق النبا وانسيتي أدي أختكم
مرجع أدنس مننتاي أدنت مننتاي سدرا بيت مننتاي أبزناي فيمينيزم كا وانسيت مرجع له أدلة حقو تدلي تولد تدلي أي تولد تنسي عبد الله خسدد مكالا خلت تنسي خمد الله حتقم كمد الله خسيتي ولا يبلوكم زلوا ولا حجي أنا بس مرة تقبلوا نقولكم بقى أنت سبعي مسكال سبيت الدكس كوينا أمم حدار كله تقول سيد خمس سنة الله مسكال سبعي كدكس كم زي فيمينيزم سبعي زقبروا نقدر أنت على قبر مسألة الله زخوني يكون نقدر تقبر مسألة الله تحقها ما عرف ريالله حجي دابكم زلوا السوء حد جنيا ناس درابيته يرو مالتيو مرجع حد قبرت هنا تقول سيد أنت هيترينا زخوني نقدر يبلا نقول بزنا فيمينيزم قداي تقند قداي جن من تقول سيد معنا تقول سيد معنا سدرا بيت حدر تين دكاتو بوسي السيو نعنت عايز قبر الله يقولكم زلوا سبعة أنت كم زديتات ناس قبرون سبعي أبوي ما ولا قلمت بقى مقبو بينه تحلو بينه عبتجازا خبر قال خبر بقى تخبير أنت يخون بقى شعو تسبيت زبالو تخا بقى نعنتاي بقى معناته نعنتاي تقبر الله ولا نعايب لكم كله هلا حجة ذكره له نقطعت الله زم فيمينيزم زهز مثلا أنا عكست حوي كست ودي نعهم زقبر معاري كم زقبر قالنا كتزك خلا بقى دناك زبلتك عتقبر معناته تزرارب انا قرار ما انت يسلت قبر كازلا انت متيات ازاز تبكات خوينا هاي سمعناها بقى حجي تقرر باي زين كنت هم كنا حجي بقى مسلسل زلون كم زقبر قال الى السماء تقبروا دهيلن كان تاجرنو السباي انت بلوكم دولو السباي سكوميو سباي ازغابير ستاجوري فوتورو حد سباي تغير النجر يلن السباي كم قدومين يرو هم قدوم غدولون يرو سغاب حجو غدولو اتن تغيرا جن اتن غدك انستي ناتن مغير كا سدرا بيت تبتينو حدار تبتينو لعلو كله ابت مبتان كا قداي كا من كوين نسل وي بزي حدار تليفن وي سينجل مادر كوينن قلعو بيننا ابكرتتن قلن اتين وي اب كيتمرعوا خانت كوينن بلين كل ذو كل شجرات نريو زلنا هارينا سلس انت يخبلكم 0 بفلاي نزين دك انستيو 0 أنا أنت عارف مخرن زخل بحثيروس زخونة مصنعات زقبرو له سبيل لنا زي قد سولو واقعات قتيرن ناي تجرنيا دك مستيو هجده فيديو ويابزي كباب زلو كصنعوا قليلكم ما يتصبيو ولا حنت زي قد سول مزل سبزي نزل استيل نحنا كم انت عايشو منا نقد سولو تتصري مصنعتي قلي قبرنا نقول كم حساب قن تفتح زمصانا يو قن تايو بقى نزي فيمينيزم بتصارر سرعات تمرت مدل او ابير ترا لو تمصيها ستفتح تقدم نقدم ነገር فيمينيزم بتصارر اتحق እንዳባ መምሃር እሱ ዕጅስ በቃ ተቀዳሚ ተخصص ዘልዋ እዚ ናይ ደቂ ንስትዮን ናይ ደቂ ተባዕትዮን ቤት ትምርታት ካብ አዚለ ስጋብ ሰከንደሪ ዘሎ ሞዳታ ተኾና መخفላለሎ ደቂ ንስትዮ በይነን ከመሃራሎን ወተባዕታይ ካብይን ከመሃራሎ ምክንያቱ ደቂ ንስትዮ ከመየር ካደትሆን ከመሃራሎን ከመጀመርታ ከመየር ካን ሰራት መስል ንርቃት መስል نراهلت مسل ليات مسل كمهرالو عبد بيت مرتات يست كمهرالو السو كم يجركا عد خمتخون كمهرالو عد الناس من النت مخانو عد الناس كبر نجر مخانو حدار كم يجركا حدار قبرس كمهرالو حدار كا خم قداماي مرچا وسدو وسدنالو مخاناتو سب زيردو سب زغير كم زي بقراج السو توليدس بحد زودو يلن السن وليدن كن اتنسن كبوصحو زيك على نجر بولادن كم زبوصحو كتنجرن كتقلالك اتزخونت ناتي عود نادي عود نابوي عود اديسي ناتي عود كم نايكا لجيرايتريا بناتي ياتاشم وين ناتي مرعى انا هم مرعى كله العليا ادي تحقوس معناته انا ناتا ودا حجس كومو مخانو زن هنا قاسي دقن انت عبين قلت عبين سي توسان بهيوت كفلت قالون كم يركا حقوس تخون بزي حقوس كأب فقري بعلامة يزمت إذا حدارك أنت هبل علمان إذا حقوسن هبل سدرابي فقرن هبل سلزي فقرن أنت عايش مسازورلون توليدك أنت هلك كمالت تصفى لك كمالتي ولا لك حبي كولوس كم زخون هالو تريون جرالو إذا سريعها ويجلي يركاجن بزي تصفى تراي سئلون من ده نجنزب كنا برتخون يسب أنت يقولون ولا حنت يقولون ما سوي زي أن رئاسلنا بعينا أن رئاسلنا هنا بحثوس جزا ماكينات عندك يخلو ما أنت كم إذا مسألة تحدش ماكينة فراري ولا عندك لما عند خلطة سلسلة ما تحدش وين هتعبوا سكة
ربعي معلت كن نورمال ربعي معلت سوون حنتو ترجمي بلا مهنات لمدها كل جزء حداش كوينا إكزايت هاي تقبرك ولا كاجن توليد ولا كل معك سمعت له أغرق تأكل كعبي كمرعو كله خجبر كلهم تعلو معلته وزبك حاجوس إنجوينا له مصدر حالي قالتهم صلوا حجي أتي صدر بيت مقبار سنتين لك أنستيو كمان نتقدم قبر جمهور خمسة كسته قبر لوجن كم موجود قاستراجي كونها معريها أنت يكون له تمسك كراجس كلوس أتيا فاميلها ناي عبايتي ديو ناي سراح ديو ناي مواله تصانات حتى خب مواله تصانات كود حد عم جميرو نزوجون القان سيتس كه قبر زي كده أتي دولدت حدر نقبرت دولدت ست مرتاديو سراح ديو زي تقاير تصل له هنا كان تخفتر على مسو قن خفتر على حجي قان سيتي كل نجار تقبر تخلي هذا اللي تقبر تخلي تدلي بريزنت تكون تخل تدلي جنرال تكون تخل زخون يكون نجار تقبر نوع تقبر خلنا جن أد مهانا جن دو كتب لي بالله نتي ناتا أن أدنت أدنا مهان عدنا أدنت إنجوي مقبار أدنت كتحقو سولون كتقول علون سي بقى كتحقو سولوس ناي مخان مثلا كتنكف يقولون كل ندرس بواقع أدنت كون يقولون حجي جن تايزولو معراب كتمرت عليك ويعدخ تكون عليك ويكا مرجع حس كان تاخذ قبر لك ايكونوميكم يزفق لك اتيز مهارك خومي كتمرت عليك حجي مبزحتنك اذا حبرتسب بقى تمرتي صبو سراحي صبو بقى انت سراحي اسكي خزلنا خجله تبعنا كسرحه كمهاره هذا 5 ساعتين اقرا يزبح النجر يلنا معلم بقى 5 ساعات 5 ساعتين كانت ويننا الله كل انت دربي ولا حنتي بالله سلازي تمرتي ترقم يبلو أتي سرح ترقم يقولوا ولا تزعدك يا جزاء يقولوا أنت حاجوس زي متسألك خوي بزي حاجوسي وأنت يقولوا ولا حد ترقم يقولوا حجة تقولكم ذلوا أزجن أنت هم تسألوا وتدك نسيوس كم مهارة لون أتوتر معتك أتفليو كم يجيرك أبوتهم كم يجيرك أبراهام تمثل كم يجيرك إسحاق تمثل كم يجيرك يعقوب تمثل كم مهارة له كم يجيرك أبوتهم كم يجيرك سدرابيت مرح السون كم مهارة له كله تحجي كم يجيروها نت بتحج مسرت حدارو يمرحن سبيتو بخبرة نحس كأخ مهار له بخومينات بحنا خمسو عزيز ندعم لكم ذو الخزينة segregated school نا والتبعتين نا كون سيتن أبعد إنجليز له بلجيم له سنغافورة له هونغ كونغ له أب إسرائيل له أب تشيلي له أب سنغافورة بوزحات هادرات يزولو كم زي نورمالي كم زي حدش نقدر يكون زي segregated تقدم هنا قبلها بقى دك نستيون دك تمعتين تفعل عليهم كم مهارين أب جازين تحاوشوا ما يمهرون أنت المهارو أنت بلكم عبد بيت مرتها تدك نستيو كم يجركا عدتهم كم مهارين كم يجركا بعد حد أرسل بيتهم تكون كم مهارين توتوا عتايك هم كم يجركا بهم تخون كم يجركا سبعة يكون كجازات مرحها كم مهارين كم نيشتوهم مهارين سلزيس نعوز فتحات بلكم ذلهم زي أنت زي كم زوجكم زلوا خاتيناي قطبة مهناتو مزناي دك نسيون هي أديتاتنا تاينيرو روي تسجم كدم قطبة دخلنات نيرو دخلنات مايك تورد عتروته زي كما 3-4 متر 5-6 كيلومتر كيدا لوا عنشي تختاريال لوا حقود يسبر سرح نيرو ناي غزا زي حجي ختدرفو قليلي اندستريال قطوات زي اندستريال صورة تمتي ويناي industrial revolution تمتيو ولا حنتي انت بجزها وش تجزها شغال له وش ميشنا له محسب خداونت له مسرح تصبح له قال له خوينها هو انت خوني قليل خوني ولا حنتي خصته قبر هذس غير تزبزحنا يدك نسو شجر قطباوي حجبانا اب حجن دابا تزبزح شجر قطباوي انبر اباتاوي وي تسبا وي تسدرا بيت زوبصانا شجر له حجي ماي موراد ابوها يكونن ابويا يكونن وي عبام غلغاد وي تخل مهراي وي جن مغبر يكون نتي قطبا دسرح النمر جن نمر دحور نيرو تدحرت قطبا ودحرت تغيرو تخلو شجران انت يكون مالتي كفتح له تحانت خبلكم جن زخون يكون سب اب كبرت ماتيخا فقر ماتيخا جن توساني بهوت كاسيو ازي نديتاتنا زنبرن كبرتن فقرن نزن حجز زلو يلا نزخ ملستو ازي كله نغبرو زلنا زي كله ነገር ግን ያበኩም ዘሎ أتنا هنا ديك أنستيوسي كبرت كلوان فقر خلوان تفقرات تخبر أخونا مهنياتو 0-0 سب زفكر زخبر
انت تلوي سدرا بيت تلوي سدرا بيت كتملست خوينا سدرا بيت كتنست خوينا انت اشم مثل دق انستيوخا كمز بزعبا مرچا زي كونسي كم يجرن دق انستيونا حقوس عبوس سدرا بيت تفطرايو سدرا بيت تفطيرن كحقوسات كون عين زغابير كاب بكم يحقوس بسدرا بيتن بعلاماني زي حقوس زمت نتا حقوس كاب بكم ينا خنقبرو سلازي اتي نحنا خنقيرو اندلي زلنا شي سلازي اتم قند مبتني حضرنا تجرينيا زي فيمينيزم وي ناي دق انستي سلازي تا كالخ انت قبلكم زي حمادك فرسالو زي ناي فيمينيزم ناي دق انستيو مرچا دلي حتغبر كلاي بنقحات كمكتالو خنكاتعلو لنا بچبط انت خنغبرو لنا مكيت ناسي بقى دق انستينا اب دغ زلوا كاب حج جميرن كمين سدرا بيتن كال الترناتيف كمز عقباو زهونه ناي دق انستيو محبرات كمسرتا ناي دق انستيو منقصاص كمسرتا بخوم بخبابيخا تطرنيفن كنا يلكع كم تديتاتنا بقى حدار ديو فقر سدرا بيت فقر جنن زغبر كانت خغبرا كملسان هم زغبرالو منقصاص كجمران دما بزغاطامي يصوع بفلاي كان ابزنا يقازيناون منقصاص زلخن دق انستيو ازي سنه حساب زي بقى نسدرا بيت خمي كتملس سدرا بيت كمي يملس وانسيت خات حقوسن عوت انتونكا اب سدرا بيت تراي مخانو سدرا بيت تراهم طما سدرا بيت كا خبز خونه كاب تمرت ديو كاب سراح ديو كاب زي خونه يكون ነገር كم زي ترفاغيرو اتي قطبا اتي سيستم ويت سرعه قطبا كهنت كاب حجت حسكن كسرحلو يتصوع نكلهم انت عاشمو جن انت يا اخي قلصا جن ابزي غاطامي كل جزء نعي سمعتاوي ነገር يزناي دكانستي حتى مهنياتو تنزفوتون سباس سمم عدي عباي حواتي ناي بحكي سمعتاو زخونه كستيالني ايموشنال كستيالا سلازي نخلن نحنا ناي دكانستيو تجرينيا ويناي غازاون دكانستيو زلن خبروت زلن فقري زلن حاليوت زخونه يكون ነገር زي هاجر ويزي حبرتسب كاب زيبل ولا حنت خمزي يقول لي زعما مهناتو انت دكنستيو كال سنا حسن ماشي سلازي عنوان طراينا خم حبرتسب نعانو زلنا سلازي ازي ناي بيتسب حتو ناي كبرتاتنا حتو عبد دكنستيونا ازي ناي عدنت وانسيتك عدنس كمننتا انت سقاب زي تمسخا نحنا خنملس كم هاجر سلازي نخل ازي حتو زي ولا زيهم دك تبعت يبزل لكم دك نستيوناسي عدم مخان نيادم مخانسي دك وانسيت خمر زي كونسي ازي عدنس مننتاي ولا لا تعبي غرزو تخون تمرعو عد تخون ازي حجي مننتاي نزي كمننت تاي كوني زو كلهم بزيوم نحنا مرحنا ديهم عوالا زلهم نزي ولا كاب دقهم ديهم كاب سدرا بيتكم ديهم جمركم وانت حتقبروا بنقحت نزا مرچا تبحال ناي تعشم غوانس دلي حتكون تخلي دلي حتكون يتخلنا غوانسيتي بقى ادخ تكون ادخ وينها تدلي دكتور تدلي انجينير تدلي بريزيدنت تدلي كلام انت تكون الله بتاد مخان ግን ናይ ግድንያ بزي باس حاغوس يبلان بزي ادخ يكونت بقى تزغابير زهبا تفطروس انت حتقبروا كتحغوسوا كتكلالوا بحچروس حغوس تكون حتنبرالوا دلي حتكون تخلي تقدم مخان ግን ናይ ግድን كم انتي كوهابالو كم مننتا كم حغوس كاو كم زمصغن كم نيشتا كنغران كتمهار كم زلوا ግን ولا نتين كردن زخدون تشجر انت برينا لون كم رچا وسيدنو وي اب ግምተቴኖ حسبا زخنا بمولهم ابالاتنا هانز ጉዳይ كتكاتعلون كتحاسبولن اب زغاطامي حتت صنيلكم ስለሰማعهمني يعني لي نقولن دكنستيو اب مولا عالم زلخناي